ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بلغ العلا بكماله أشفى الدجى بجماله حصل الجميع فساله صلوا عليه وآله. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گرانا نور کا. مولایا صلی وسلم دائماً ابداً على حبيبك خير الخلق كلهم محمد سيد القرنين والثقلين والفريقين من عرب ومن أجم ناس آرام يميز دماس ناس آرام یہ حال جو
Yemisimiz bemar nazrın tal teyun su bemar nazrın tal yüsevi bemar surucu ve bir var tapısını barbar vay çeçi nazrı çoğun hal çı supane uçam temiş salim oyem az kertan temen bemar tis nazayın ayır az bentan kul bemar şefa az bentan salim bemar şefa az yemye gel der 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 az bentan kul bemar Dini bası sanyan da dert dava Dini bası sanyan narzın şefa Ya halı çoğunay demeyi çoğuyer Mırmırmır tıvıdırı Bıçağın susuri Halamıdırı Suruz Allah-u Teala aleyhi ve cümleyin. Ama hatun mu'minin ahli beyti atarın.
تمام تابعین و تبع تابعین تمام اولیاء کرام تمام بزرگان دین این تو فعل سن شما رحمت من نزول از برکت من نزول اس وزن کر سانن اهل یال کر این درود دور کا دیوان اللہ رب العالمین خیر انسان بھی تن رحمت اس تن اسما بھی کر بس و می دعا الحمدللہ اس ماہ رمضان ول جمعہ المبارک یہ جمعہ المبارک متعلق بے شمار روایت ہے کہ کائنات نبی صلی اللہ تعالی علیہ وسلم فرمو افطار وقت عام دہن افطار وقت عام دہن افطار ہندائم شاسن شوبلی امام شہدیس مبارک جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو عام افطار کے دہن چھ ساس بج مسلمان گسان آزاد از نار جہنم یا دیم روایت چھت متصل فرمو بے شمار لچ بجن یمن گنہگارن چھ یوان یمن عذاب قبر چھ آسان چلان تمن چھ یوان انساتن عذاب تخفیف کرن تمن چھ یوان عذاب رکاون یم چھ عرض کران اے کریم و رحیم خدائی یہ عذاب کیا رکو یہ کیا وجہ کہ اس میلے سہولیت یمن چھ یور واپس اندر جلا فرمان ونکہ چھ امت محمد نبی صلی اللہ علیہ وسلم افطار کیا یعنی سون افطار کر یا دنیا سندر یمن عذاب چھ چلان قبرن اندر تمن چھ میلان تخفیف عذاب یہ چھ اللہ رب العالمین یوتا مہربان یت امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوتا مہربان اور تک پہ تمن مسلمانن کوتا مہربان آسن ذات پاک حضرت اللہ جل شانہ یمت ماہ مبارکی کیا یمن روزن ہنس عظمت سونی ادوار سب نام چھ یم یم روزداری اختیار چھ کران یم اللہ رب العالمین بہترین اجر چھ لبان یم اللہ رب العالمین سنس اب رحمت سونی ادوار چھ سب نام اللہ رب العالمین خیر انسان یم فاقد منظور اللہ رب العالمین خیر انسان تراوی پرنے قبول اللہ رب العالمین خیر انسان تلاوت کرن قبول اللہ رب العالمین خیر انسان درود پرن قبول اور پاک روایت چھ یت جمعات المبارک سندر خود متعلق چھ یل افطار قائم چھ واتان تن ساتن چھ ایمان ساس بین مسلمان آزاد کرن یا بیاخ روایت چھ تم اجن اجن یمن یمن گناگارن عذاب چھ آسان چلان تمن چھ ایمان عذاب تھوک تن تن ساتن یت ساتن افطاری ہن وقت چھ آسان اور بیاخ روایت چھ کنز المال سندر یم چھ بیان فرمان فرمان چھ یل من جمعۃ المبارک چھ امی ماہ سیام واتا ماہ سیام یل جمعۃ المبارک چھ واتا فرمو اکس اکس گلی من چھ اللہ رب العالمین یعنی جمعۃ المبارک سندر ماہ رمضان کی جمعۃ المبارک سندر خود چھ افطار وقت نس کران یت چھ جمعۃ المبارک سندر بیان فرمان فرمان یل جمعہ یعنی شب جمعہ پریسوار نماز مغرب تک تا جمعہ تو نماز مغرب استان فرمو اکس اکس ساعت اس من چھو اللہ رب العالمین لچ بجن گناہگارن آزاد کرن از نار جہنم یہ چا عظمت چھ یت ماہ رمضان کی جمعہ تو مبارک اس یہ چا عظمت تم کوئی خوش نصیب تم مسلمان یہ مسلمان الحمدللہ یت جمعہ تو مبارک اس اندر شمولیت کرت بے اپتن روزداری ہندس حال تس اندر جمعہ نماز ادا کرن تمن کوتا کرے اللہ رب العالمین پن رحمت سے مالا مال کرتن یا جماعت استعمال کرتن یا جماعت استعمال یمن یمن اللہ رب العالمین گناہوں نش آزاد کرے یمن اللہ رب العالمین سوائد کثیرا کرے عطا یمن اللہ رب العالمین درجات بالن مزلک یمن اللہ رب العالمین نیکو کارن مزلک استدقو خداوند کریم از دکس کریم و رحیم خدای آسنا سون قسمت تمن اندر سون تقدیر تکسی دیادار سونس تقدیر سون تقدیر تکسی دیادار استدقو تمن نیکو کارن مز یمن چ سوائد کثیرا چک عطا کرن اور پتمن بہمن گنہن چاہ مغفرت کرن استدقو تمن من شامل یہ جماعت کا تن تمن من شامل ان حاضر کا تمن من شامل اور نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم
کیتہ فضائل کریت ماہی رمضان المبارک سندر بیان یہ کی روایت اندر شام نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم یہ عبادت کران یہ یت ماہی رمضان سندر فرمان ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تم بیان فرمان برم و سوال پائے نازم جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اگے عبادت چھ واریا قسم عبادت ہے تو پتھر بھیت کرے عبادت ہے تو پتھر بھیت پر تلاوت کلام اللہ کرے یا تم عبادت ہے تو سجدہ اندر کرے رکوع اندر کرے عبادت چھ واریا قسم عبادت کی تسبیحات کرے مگر یہ بھرم چھ ایمان پائے نازم رسول رحمت صلی اللہ علیہ وسلم نش علم شکر شاری نے مفسرین یہ بیان فرمان تل ہسا چھ اسن کائنات نبی صلی اللہ تعالی علیہ وسلم یک ماہ رمضان سندر جاد قیام جا یلی انسان زیادہ ٹائمس کھڑا دہی زیادہ ٹائمس کھڑ ہوئی دہی انش ضروری وزن کمان کمان پہ خورن پہ اور وجہ چھ وجوہات چھ گسان کے پچ ورم کھسان خورن یا انسان یلی پکنان چھ زیاد انش بار پہ انسانی خورن پہ اور ورم چیمان دبا کیسا باسو ساز کھڑ ہوئی پٹو جس آز دوس کھڑ ہوئی میچھ کمرس تداد میچھ زنگن تداد میچھ خورن تداد باسو ساز کھڑ ہوئی یلی میں عمر مومنین چھ بیان فرمان ورم و سیمان پائے یچوا پائے نازم نلک مطلب چھ تیلیم تیل چھو اسمت رسول کریم صلی اللہ علیہ وسلم زیادہ تر قیام صلی اللہ علیہ وسلم اتیلی تم سجدس اندر اس وسان جیتا استبیل سجد غسان جیتا استبیل سجد غسان ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ از بیان فرمائے اس مجھ گمان غسان خبر رسول کریم صلی اللہ علیہ وسلم چا حیات سونی نماز پتہ بدل ونچ امام صاحب پانچ منٹ شامس تراوی ڈیڑھ گھسن چور منٹ ڈیڑھ گھسن امام صاحب آج کو کرن کیا اس کے آرشی اس کو سندر کھسن یہ سونی نماز یہ درس اس خصلت درس چنا سی یہ روح یہ قلب یہ چنا سی اٹیچ عبادت اس کی اچھم سے چاشنی اچھم سے لطافت یہ سیمان صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اشتبان یہ نور کار میں ہوس واپس یہ روز کار نہیں رہا ہوں تم اس دپان یہ گئے سیما اس کے سنی کی بات سے نہیں آ رہی تم اس اپو ابن غالت ایمان کہ کائی نات اس نبی صلی اللہ علیہ وسلم اچھا آرام کرن ایمی چھو قرار دو ایمی چھو آرام کرن دل نازمین کی کہلے ایمی سے آرام یس ایمی سے جس میں نازمین چھو یہ کہلے آرام ایمی موجب اس پر صحابہ پر پنن غرن کو نیران نات اگر تمن اجازت دی ہے کائی نات اپنے دی صلی اللہ علیہ وسلم تو حسرات اس مازیل نبی سندر دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم نیرہ نہیں لینا مجھے دن مجھے تم نیرہ بس حلی تھالی مشنے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من یہ معاملہ تو اس رسول کریم صلی اللہ تعالیٰ تاوی اسنا یہ چھو یہ واقعہ چھ حضرت ام المومنین نے بیان فرمان فرمان یعنی میون مور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گھر اس واتان پت یہ تو شام ٹائم اس واتان پت اسی وسان آرام اس وقت ابو بکر صدیق اس میون مور اس گھر ہمیں لائے پیاران گھر یہ لائے پیاران بس کنا عرض ابا جان سے کیا جنا آرام کرن دپان اس واپس اور واپس بشل دپان گاش کا انفالی بلوان آ جاؤ کی رسولی دپان گاش کا انفالی سوس آسان یک انتظار اس من گاش گوز کرن نماز فجر ٹائم گوز کرن بابا تھا جلدی جلدی نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سنس دربار سندر کیاچ ایمان اس قرار تے دربار سندر ایمان اس روح اس تے قرار ایمان اس دل اس تے قرار ایمان اس جسم اس تے قرار بس یہ جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم روح پہ نیز بہمان مگر تاک بدل لیلے سوئی پنن پانن کو نظر چتراوان یلی پنن اس وجود اس کو نظر چتراوان پچن اس مجروی پچن اس کنی مزدر مجھے سوئی نا عبادت نا تیم روز نہ سچاشی نہ سخ خوشو تو دلی کہن بس انسان بس پریشانی مز مبتلا انسان آو نماز پڑھنے خطر دپان جلدی گوس امام صاحب کرم بنیا بھا یت بدل رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمایو من سن قرار چھو مسجد اندر ایم چھن بعد رس مز قرار ایم چھو مسجد مز قرار اچھی الٹ گوم اچھی بات رنی مز قرار یوان یم بیکر ایلی گچان مسجد اندر
أمس قص مؤمن أستطيع قراري وتقالي تقراري وأنا أحس مس أمس قص تطيع قرار ما زي ما زي مگر كيا إيش درس السان دلي كمديتي إيش سون وجودي كمديتي إيش سون يم إيش جاشين يس أشكس عاسن سجاشين إيش نستي ربس منيو ربس كريمة أشكسوي خشوت خزو عطا يس أشي يدرس في قرار دي عبادة يس أشي تروح في قرار دي عبادة وعجز سوي عبادة كرم التوفيق يس عبادة أش بقى دردار لك قيام تقول يس أش عبادة بقى دردار لك جوان الزربار أش قسم روز بقى دردار لك أش قسم صبوش قسم الله رب العالمين دي نجاة الله رب العالمين دي نجاة نبي أكرم صلى الله عليه وسلم فرمو فرمو كيسا المسلمان ناس أكبر عبور مش عبادة مش روز مش زكاة مش حج بس بيشن بروايكين مش يور قسم دسوبي جنة أسمان مگر یہ تا کہ حساب لاگے اس یہ تا کہ حساب لاگے زاکی پاکی حضرت اللہ تو اس نے دعا کر اللہم حاسبنا حساب لاگے اے کریم آسان حساب لاگے یعنی زیادہ پور امیانی فائلی نظر دے تم ساتھوں کو سب سے یوتا مہربان آسن یوتا مہربان آسن اور کس میں فائلی میں نام ہے اعمال میں سب سے دپن منچنا کا افسر آسان چوت آسان آمد رحمت پر یا تو چھ دسکر کر کا افسر چھ وچان گڑ ور تو ور قصہ ور سی سن پر وچان تھان کون جائے کو گس کے نی اور تو بدر آسن دسکر کی مگر کون سا چھ سان کیو مہربان یتن کر دسکر میں سیما پیان یا کر دسکر سن وچھو نی پر کون نہ نظر دی نی مان دسکر کر کے نی مان دسکر کر کے رب ذوال جلال کو سے شوق مہربان رسول یہ سن نام اعمال خدا بندی کریم اس نزدیک اس وقت سن دس گچو ترایمون ترایمون تو مہربان کو سے تو مہربان کو سے ذاتی پاک حضرت الله تنصيبه اللهم حاسبنا تفتمي هربان بسلم خدا من الكريم يرجم الله تفتمي هربان بسلم تفتمي هربان بسلم اتمنطلق جناب النبي اكرم صلى الله عليه وسلم فرمو قائنات النبي صلى الله عليه وسلم فرمو فرمو كي يه مسلمان الله تعالى سن رضا خطر روز داري اختیار کر یہ اللہ رب العالمین سے رضا خاطر روز داری اختیار کر یعنی ایک یہ روز دار دیو اخ اندر آئے اس مشکلات امس نے پوچھ ام پر صبر ام امس امس یہ کی زانی پکان اس عام باقی امس اس بات نگاہ ہی گسا روز داری ہند اس حال دس اندر بچو یہ درود پانچ نماز ہم پابن یہ میں صالحات یہ میں عمل آئی امس اندر امس باشو کچھ امی روز داری سن صدران نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم یہ لی پاگا یہ قیام تم دا وکی مسلمان یہ روز دار یہ لی پاگا وکی فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم یہ اسنا کوئی روز دار کئی ماسن بے شمار روز دار اللہ رب العالمین کریم اسنی تی من مشہن پھر تو بڑی ہوئی تم بجنا کنی اپنی کھال چو تبس کریم اسنی کریم روز دار مشہن حضور علیہ الصلوۃ والسلام فرمو انسان یہ روز دارین غلام اللہ رب العالمین انیمن اے ولی سائیں روز دار اے قوم ہز روز دار یہ میانی رضا خاطر روز دار بھی اے اللہ رب العالمین حسین نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو حدیث قدسی اصوم الایمان عز بدیم ایمان روزن ہم اجر پانے یا دیمس روایت اندر بچس ایمن روزن ہم اجر پانے یعنی خدائی جو پانے اجر پس یہ دیمس خوش کسی تکر ایمس بندہ ساتا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو جیم روز در یم جوگ در جو اینی خلق راشت دستار خانام بچھاو خوبار آش نبی اکرم صلی اللہ علیہ وسلم بیان فرمان خوبار آش چلان ہمن باقی یہ مسلمان آسن باقی یہ انسان آسن تم چلا حساب تے کتاب تم آسن لیکن اللفسی ہندس عالم سندر تم گسن ہار دپنے امر سن اے ہمن چ نعمت کو کئی ہم چ نعمت کمان تم شوچ چ لیکن تاونس اے یہ کیا دلیل یمن کتنے نیتی نعمت یمن کتنے نیتی دستار کھا یمن کتنے من کس اتن خدمت اس اتن من کس خدمت گزار یم چی من یم نعمت کھاناوان یہ ہم منگان چی تی چی یمن نعم حاجر کران اے یہ کیا سواجہ یہ کیا دلیل یم کرن رب زل جلال اسار اے کریم و رحیم خدا یہ کیا انصاف اس سے کیا تی یمن سے کیا لیکن یم چی تیمائی اللہ یم چی تیمائی یم چی تیمائی یم چی تیمائی یمو تنسا
تک اختیار آج چی غمن تو مصیبت مز آمت آج چیس ہر قسم دمت یمس ونان آج تمس تم آئی یہ حدیث بار بار عرض کر نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یہ قیام پسر انسان دپان اگر ون خدا وند کریم ترائے جہنم سے مز ون اگر سی فیصلہ کر مگر یہ تعاون مز کر شک ظہری کن یہ ساروی کھت بوڑ تعاون ان خبر ام تعاون خود بوڑ تعاون دپان خدا مندی کریم ون دس کن نظر ون کس یہ مصیبت مز مصیبت مز پہ ٹائم گھنٹہ ٹائم گبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو پہ یہ اللہ رب العالمین فرما فرما تھی مشروبس بہت دنیا مز آج مشرو میں تھی کیسس من تھی مشروبس بہت ستن ورین تھی مشروبس بہت پنچہن ورین تھی مشروبس بہت شیتن ورین تھی مشروبس بہت نمتن ورین تھی روزو بہ نمتن ورین یاد آج مشرو میں تھی خالی اکس لمحس حسن پنچہن ساسن ورین برابر آخ دہ تک لگ اکس گھنٹس یا دون گھنٹن مشرائے خدا وند کریم تلن کریک دپان کریم ون اگر جہنم سے تر تو ون ترو تم چور جہنم مگر فیصلہ کر تو کی فیصلہ کر اور فرمائے اللہ تعالیٰ تھی مشروس بہت دنیا مز آج مشرو میں تھی قیام تک دہس مز اللہ رب العالمین دی نجات یہ فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیا فرمو فرمو ایمان آسن جنت جی نعمت سے ایم آسن نعمت کھوان جوڑ آسن باقی انسان حساب اس کتاب اس لگی مگر یہ بمن یہ اجر اجر روزدارن اجر یہ بمن یہ اجر ایم اللہ تعالیٰ سن رضا خطر روزدار بھی اور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمو یس مسلمان بلا امس روزدارس یوتا ثواب تک پہ امس مسلمان بوزن اس خلم خلا آج کھانا تو چوان اس خلم خلا آج سگریٹ چوان ہوٹل اکس دہس دون دہن بند تریم دہ سوئے حالت بیچ ہوٹل یل بہت تروک پرد پرد تروک دنیا کن ملکن ہند خطر مگر سہ خدا مند کریم ہر جائے وچان اس کو پتا ہے کون کیا کر رہا ہے تمس سالم خبر امن شک بہت ترا پرد بس پن کاربار چلان مگر یاد رکھو دپان تس کار حل پتہ یار ثر بیا کار ٹھہ برکت ذاتی پاک حضرت البان کوتا تیو پنہ جائے کورمت یہ زان کلکولیٹ یوتا مسلمان یت مشام کھانا یوتا کھانا بیس رات ساری کھت زیادہ خرچہ مے باسان میس کم دماغس مز آو یہ ساری کھت زیادہ خرچہ گسان کت مز مگر برکت کچھ خدا یہ اللہ تعالیٰ سن دن امس گسان اگر نو ہوٹل چلاؤ بس مے لگان چوٹس فخر ہے ٹھیک خدا مند کریم کس برکت کری ذات پاک حضرت اللہ جل شانو مگر تجھ پن پہ گئی گنہگار تجھ پن پان تک مز پہ شامل کر اور بیس تھی ترغیب ملان سہ دپان امس مے کیا یل امس ماران کان تو مے کس مار مگر یہ بوجھن سزا نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرمو یہ بلا عذر صحت اوسس پتہ بیوٹ بلا عذر بیوٹ ڈول خال روزدار بیوٹ نہ کہین نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو نمن لچن ورین چمس تک جہنم بلا یمس نو عذر اس صحت مند ہٹا کٹا ام پہ دھوٹ امن خزن ماج تروس سپورٹ مل تروس سپورٹ ہاں پروانا چھ گھا کمزور یہ تم سہ یاد امو گنہ منچ مول موج یہ یاد رکھ لو ترتیب چمس سن اگر امس یہ تھوڑا معمولی تمبیہ کرے ہتو مے بوزمت جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اس امن خزن آپ دہ درائے تمس نون لچھن ورین دزن ناری جہنم اچھا شک بس اب سواب وہ سن لے نا تمہ شک اس دم صدقہ اس دم خیرات بس اس بچے نا یار
حدیثک الفاظ امس مسلمان چی عبادت یم ماہ رمضان برابر سن فرمو اچ دو خدا قسم نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو امس روز درسن اخ یہ عبادت اس عبادت فرمو امس روز درسن شاہ تراون فرمو کی چ اللہ تعالی عبادت سن آپ کو بات سمجھ آ رہی ہے مسلمان چھ روزدری ہندس مال کا سندر شاہ خالان تو والان اللہ رب العالمین چھ امس اک حساب لکھا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ہندی اور دکھیں بلکہ اللہ رب العالمین چھ امس یم تی دعا کران تم اللہ رب العالمین و دعا مستجاب اللہ رب العالمین چھ امس ساری دعا قبول کران اللہ رب العالمین کر کر سوئے دعا قبول کران اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو وہ عمل مدافع فرمو بے چھ ان سنن عمل یہ ہم عمل چھ کران یہ ماہ رمضان سندر تم چھ دئی نہ گسان دئی نہ تم چھ اللہ رب العالمین دوگن صلوات عطا کران اور نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرمو فرمو کہ تو یہ روز دا کنی مقبر کن چھ پکان کنی مقبر کن چھ نیاران فرمو یہ مقبر کن چھ اگر تپے کرش مسلمان عذاب چلان قبر میں تم چھ من عذاب کھوتن او عذاب کیا جا یوتا انعام کران ذات پاک حضرت سنیے نا اب سنیے نبی اکرم صلی اللہ علیہ وسلم بیان فرمان یتھے یہ روزدار صبح وتھان یتھے یہ لیف تھوڑ تلان فرمو کہ لیف تو ام سند خاطر آسان دعا یہ مغفرت کران پہ وتھان واتان وضو کرنے خاطر یتھے یہ وضو لاگان کریں فرمو کہ آب قطر کی امس آسان دعا یہ مغفرت فرمو یتھے ام پہ نیران پہ نماز پڑان پہ سحر کھان یم سحر اس کھان پنس نفسس فرمو یہ غذا کی ام سند خاطر دعا یہ مغفرت آسان کران یم بان چھ ام سند خاطر دعا یہ مغفرت آسان کران اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اس امس پہ مشک چھ نیران تری بجے ژور بجے ہور ہور ات اختیار ٹائمس تان فرمو کائنات کے نبی صلی اللہ علیہ وسلم فرمو حدیث قدسی سندر اللہ رب العالمین فرمو مے چھ امس روز دا سن کی مشک ان قسطولی ہن خطے کو آز روزدار بہنس من مگر یہ سنی کمزوری اچھی بہان ٹھانڈان اچھی پھچانان اچھی ٹھانڈان حضرت لکھتی جگہ یم سن عرس مبارک اور روز ترے ماہ رمضان مبارک حضرت بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ میں تو تھوڑا کر بیان تو مگر توتا ہی نہیں ٹائم تین ٹائم ہے تو مکھن راستس پیٹ کر دیتی ہوں تھوڑا اخ بات کا بیان بس پکڑ کے پکڑ اختتام سرو یہ اگر ایمان حسن ایمان حسین کو دما یا سو تو بوجھ مت ہے اللہ کے مدد کا یہ دما دے اللہ اکبر نیت بنو خاتون وچھو کیا نیت بنو حضرت فاطمہ زہرا رضی اللہ مشور کرن پنس خاندارس دوس اچھا مچھا اجازت بردن مترین دوہن روز دا خدا من کو کریم اس منگون یہ میں روز دری ہن سب کو بس میانین بچن شفا اللہ کیا خانہ یور وقت اس واپس حضر دشی ایوی الائیت کرم اللہ تعالی اللہ چھو دس یور واپس فرموس اے فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ سکیا اجازت یمان اتی چا عبادت اس اجازت یم بلکہ سویو دنیا پیج بہم پریم دون روز در خدا من کریم اس من گو شفا امی تو پیل کر سسانن بچن شفا اچی ہز کنی ہز بی افتزا یل ام بوز انتزان دنس اے شاہی ویلائی مچھو من مل مگر ملتیو اجازت کیس خدا مسجد کو اجازت آسن پنس مالک سن بچ بہم روز در فرموس فضا یم چھ بچ سن
سن اچھ حق روزدار دینس ثکاز بیک روزدار فرموس مے تہ حق بہ دیم تم بول ترن ویلی روزدار بی تر دوگئی تم بول چھن گرس مز موجود کی میں نوازی زمین دوست گزر کو بڑی شکر خدا من کریم اس سن گر چھن زان تہ تمی ائی خلی گن کی اچھن اللہ رب العالمین فاق جان مت کی اچھن اللہ رب العالمین ز فاقے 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 روزدار تھے مت کی اس کو تا شکر کرو ذات پاک حضرت اللہ جل شان اس او میں نوازی زمین دوست گزر کو تری دی باج انتظار خاطر کن آو مومولی کن آو یل افتار لوگو کرن درواز از لو دستک درواز سیل دستک لو اللہ و اکبر اند یبر بی آباز اے اہل بیت رسول سایل آو کی کھانے تو کی جانے تو اللہ و اکبر فاطمہ تزارا بس پر ونی حضور کن اسی مس حساسی چو دامس نتجن یار و جائی علایت نانس فاطمہ نین دینی حساب چور و بطنس نین دینی فرمانی من پرشنی ہون یہ اتن کن و جمع یاو ترمونی ہن کیا امس واپس اللہ اکبر امس سائل لذبی فرمان یا لیے سائل وقت دعو ام پر دعا این خلق فرمان تیدا یا لگئی شفاق میلو امام حسن است امام حسین است یلی شفا یا اب سب دے ام پر دی چون کھن خلق ات خاندار ایم پت تہ چھ کھین خطر کھین مگر فاطمہ زہرا صبر کرن والوں مز فاطمہ زہرا صبر کرن والوں مز سہن چن شکایت کرمس نہ چن پنس خاندار شکایت کرمس نہ چن زام پنس مال شکایت کرمس نہ میانی میانی ابا جان میانس گرس من چن کھین ہاں اکی لگ بوس تمن نہ ہاں شاہی ولایت فرمس اے فاطمہ چنس مالس نشانی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سی چھ کیا تھان بلا تلا چچی عذاب گسان سن دیر ہی اک عبادت سن تائم نیت سن بے کیا توجہ تھا جو بے اصل کہن تینے امی موجب اصل نیت سن دی غلام امی سن تائم کات سن عبادت کرنا سن یہ اصل نیت یہ اصل نیت فرمان استمیز کا سدی تا غلام یہ دوار بس تک وہ تو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاطمہ یہ اصل نیت بڑائی بنامس کمی خاطر عبادت خاطر عبادت خاطر کائنات نبی چھ زانا حضور علیہ الصلوۃ والسلام فرموس فرمس فاطمہ بدمہ چمس غلام سن خاطر بوڑ چیز بدمہ امس غلام سن خاطر بوڑ چیز عرض نہ کرنی تا چھ نبی کیا فرموس نیر کا چھ چھ کران کھن سبحان اللہ تیل تری لگے بولیے نا شاباش سبحان اللہ تیل تری الحمدللہ تیتر اللہ اکبر فائتر یہ چھ پران چھ نیر چھ میلی مدد یہ چھ وجہ یلی فاطمہ زہرا اس آسان عبادت سن پتہ یلی گریٹر اس چلاون روایت اندر چھ آم فرمان یلی گریٹر اس چلاون فرم مجھ اس آسان رویت رات اس بشارے فرم مجھ اس سیما اون یعنی آرام ہو فرمان گریٹر اس کالے چھا گرٹوس پانے پکن گرٹوس پانے پکن یہ کیا یہ اس مدد ہے مزاج کے پاک حضرت اللہ جل شانہ ہی سندر کو میں نے عزیز اور میرے دوست کو گزار کو اس عزیز خاندان رسول صلی اللہ علیہ وسلم اس کو شناوان اس دار اس دیوان کمی آئی بھی جو روز دار کوتا شکر پجے ایک اس مسلمان ایک اس خدا بند کریم سلطان کوتا شکر ہر لمحہ سندر ہر فکر اندر ہر ذکر اندر شکر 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 ذات پاک حضرت اللہ جل شانہ اس اس اگر اس وی موقع دن آج لگ بھگ دہی وہر بعد دن ورین سر بن کمچ نماز عبادت ناش بس کرن مز اڑین آو ہی قسم اڑین آو ہی مرضی اڑین آو ہی گھر تراوی پانس مز دہ منٹ دن بس مخل بس تمہیں وچنس مگر یل و مسجد گئی یل یت من گھر چاشنی آن مسجد تھی یل بی یت من گھر ون جوک در جوک مسلمان دہس تی وہر بار ون عبادت کر مگر بی سو حالت گڈن دس فل مسجد ون چھ سب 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 یہ سن عبادت حالت یہ سان عبادت حالت مے دزم معافی مس اخ کرم فون یہ حض بالکل اوتر پہ روزدار کہیں آج حضر جمعہ تا آج بھی روزدار دمس آج کس بھی روزدار گنا چھ حق تو سر دا یہ سن المیہ
سنت اس مسلمان من حاله الله رب العالمين دي نجاح الله رب العالمين دي نجاح استين الله رب العالمين دي من شكر گزار بندر من دي من شكر گزار بندر من كم هر وقت هر لحظه خدا بندي پي مسكون شكر ادا كران اسيت حال سنت الحمد لله کي ارگني مرگني روزدار ادبري مرگني فاق جن تھين الله رب العالمين پن دربار سمس قبول الله رب العالمين تھين پن دربار سمس قبول الله رب العالمين تھين پن دربار اے عظمت مالک خدای کریو ہاتھ تھوڑ واریا چھ بیمار واریا حد زیادہ چھ بیمار کریم رحیم خدای تمن بیمار شفا تمن بیمار شفا تمن بیمار شفا یلی روزدار آمین چھ نہ کران اللہ رب العالمین چھ فرما شاہ مجھ حیا گسن پرواہ چھ کہ تراو تا چھ پون چھنگی چھنس دعا سکور میں اجابت کریم کا گسان دوان دی جا کا گسان دوان دی جا از عالم کن بیمار شفا از کل بیمار شفا از کل بیمار شفا ایم ہسپتال من بیمار من شفا ایم گرم من بیمار من شفا ایم سان احد یار من بیمار کلمت من بخ شفا کلیم اسی من ایر بون اندر نبر ایم ات در کاران کریم رحیم خدا من سان بیمار شفا من سان بیمار شفا سان دادن بخش دوا سان مرزن بخش شفا کلیم شفا یا اجر کراتا سیت کامل کراتا سان یم پاک دین من زور سان ترابی پرنی قبول سان سجد دین قبول سان رکو کرن قبول سان عبادت کرن قبول سان من کرن قبول سان من کرن قبول سان من کرن قبول اے عظمت والی خدای اے کریم و رحیم خدای اگر کان صاحب خطا چھ گسان یت روز دن یت چھ بشر آس گسان کان صاحب خطا کریم اتھ کچھ دار گزار کریم اتھ کچھ دار گزار اتھ کچھ دار گزار سان سہری کرن قبول سان سہری کرن قبول سان افتار کرن قبول سان افتار کرن قبول سان افتار کرن قبول یہ چھ یم خاتون زچھ چھ دین نے زد من چھ من کر نہیں یم چھ یتی جیل بل یتی روزا نز دی دی یہ چھ اپر محل پہ پھستا کی انتظام تی مول یت سوز مو این خاطر کین چند جمع کر مگر مشن پتہ تی مو چھ سوز مو تی ور نفر کان چند جمع کر مو خاطر کی من تو ونی اگر نی چھ سوز مو تی نبر کین بی تی پر سو پک دی تی کان نفر تی سو بی نبر کین یمن چھ مولس چھ یمن کینسر تر موجب چھ زبردست پریشان تر اللہ رب العالمین رچن اسی کیو دادر مش اللہ رب العالمین بخشن امس بیمار شفا آمین شفا لی اجر کرن صدا صحت کاملہ کرن صدا شفا لی اجر کرن صدا کریم و رحیم خدا شفا لی اجر کر صدا کچھ سوئی مسری ڈاکومنٹ یو اللہ رب العالمین کرو تہ رحم چھو خیرات کرن کرے چھو صدقہ دینو کرے یوتا دی اندر دی چھو تا چھ چھ اکی سورہ کی 70 روپے نوں اجر تو موجود منتر جنوں کرے تے دیو وال اگے روپے تراو تا سمے 70 روپے نوں یم سیو تا خوب اسو ایم سی کی مدد اللہ رب العالمین کر تو ان خانن مدد اللہ رب العالمین کر تو ان خان آباد یا چھ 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 میرا خبر شارما یہ سب کی کہتے تے مسجد چھ ایمن چھ پر ماہ رمضان سمرا آسان اپریل 10 ماہ رمضان شاید مننا جاوید سلیم غزالی صاحب ان خطاب اسی نماز ظہر پہ نماز عصر استانے یہ 10 اپریل 10 ماہ رمضان 10 ماہ رمضان الحمدللہ امی علاوہ چھ تے پتہ اچھ ایک اپریل اندر یہ عرس مبارک آسان مشن مگر یہ انفارمیشن دسمس کی من گئے میں غلطی تھی من کر خاندر پانے تو مگر مجھے تو مجھے یاد الحمد للہ باہ ماہ رمضان چھ پتہ ایک اپریل مز آسان عرس ون چھو تہ پتہ اچھ پتہ یہ عرس چھ اس رسم و رواج سان اس مناوان سہ یت ماہ رمضان اس تمہ آئی مناوان کہ واریاں چھ تہ زو کار ہے چھ کہ کنے چھ کنے چھ پتہ رادم یم سر وے کون پار بیسو یلی مس کون پانچ شیا کنے مس تہ پتہ گرے اس لیے ون چھو تہ پتہ الحمد للہ اچھ باہ ماہ رمضان باہ ماہ رمضان چھ لگ بھگ یم برسوا بہ امام برسوار چھ انشاءاللہ نماز عصر پہ تھاو اس نماز مغرب استانے محفل درود اذکار تہ ختمات المعظمات ہز محفل ٹھیک چھا پرویز صاحب ٹھیک چھا جزاک اللہ تو اختیار کے انتظام چھ کر جزاک اللہ کیازی انشاءاللہ تمہ سات نیر مہمان انشاءاللہ تمہ علاج چھ مہ دون ترین نفرن پہ نظر ان کرن تمہ انشاءاللہ پانے یہ اختیار انشاءاللہ انتظام الحمدللہ بہ ماہ رمضان یعنی برسوار سابی تھوا یاد اصلی عرس مبارک شاسی من
امی دہ یہ ماہ رمضان اندر یاد چھو یاد تھجو تیل بل کے چھس میں سادمی گزارش کران باہ ماہ رمضان چھ عرس مبارک یمن سید السادات ہن انشاء اللہ ختمات المعظمات ہن اختر اس انشاء اللہ نماز عصر فورن بعد اس نماز مغرب اس تان بس ختمات المعظمات ہن محفل بے درود سلام گزارو نماز میں ان اختیار پورا پروپی پان بس اختیار سے ہر بس اختیار کر نماز مسری پنن پنن گرم کو رحمت ہے برکت ہے فاز برکت ہے اللہ رب العالمین اس مندو یہ عرس سانی خاطر خوشحالی ہن رحمت تو بس مغفرت تو بس عنایت تو بس ہدایت تو بس وصلی اللہ تعالی علی خیر خلق محمد و آلہ